الحمد لله الذي جعل الأمن والأمانة لأهل الإيمان ووصفهم بأنهم هم المهتدون دون سائر أهل الأديان، وألف به بين قلوب أعداء المتقاتلين على الطغيان، وجعلهم إخوانا بعدما كانوا على شفا حفرة من النيران. ثم الصلاة والسلام على رسوله إمام الشفاعة والجنان، وعلى أهله وأصحابه الذين آمنوا بالله ورسوله حق الإيمان. أما بعد، على دين الإسلام يا ربي فانصرنا، على دين الإسلام يا ربي فانصرنا، ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا، ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا. الحمد لله فارو ربك يا وان يا سينا جريا سيا ملاف قوان كساتي أمال دنديا وان يا تيو جدتو يتها إرم ديبيا فارو ربك يا حقنا ترسيسيني جروتيا مالتو إذا درس موتي بياديا خجيجير فدو الكنيفي قيا موتي كان أجسي كان جريسو قيا كان فيا دورجي كاني كنو فيا موتي كان ألفودي كان لفقكايا جبا فدتهوس مالتو جلابيا موتي يعني قلو نسمان سوچونا ولا تهملنا والله يخافك ولا يرحمنا. إيقنا أنجل سفارو ربي درسو وان اتنكاسي سيما قنقمسو شيطان للبي كنون دقيسو نمنكا تديسي قرآن جاكسو باي أتسقلين قلبي نما قيسو والربي دقهو راكسي فقيسو شيطان قبيسي كبربو حرسو إبدا كيستي واهلمسو تنيف قرين سائية إيسوسو حق ربين قدان قبي قد چيبسو كن جوه جهنم كجرال كمسو ربين قوا قبو جلغان وهباسو زمن الآخري حال سامي جيسو كنا ربي دعوة عيسى قلم جيسون مكري ساجلا قر ربي لنا ولا تهملنا من لا يرحمنا. كنا فانتر كم ننولي دچيسو أبا إربوتي ربي الرابوسو نها قدو ورّي كلاسا قبسو ريا آفي سمارا لي نها فقسو أما سنوا قدو ورّوان قبسو قرآن فديسا صحيح سرسو أتس قما كيتين قلبيتي أزدبسو سقلي كيريدا كقلبي سجيسو وان هندا هنقفتي قرآن جقسو إسم الانجرو كقلبي سرسو دكنا جورا كسي بريسسو دوان دي بكيسا دوبا سفيسو دوان دي بكيسا دوبا سفيسو قراسني أني أرقا يا قرآنا ولا تهملنا من لا يرحمنا. مال أقهامتي نمنهن دمئي مانا إرام بيكو يوبني كرئي كوني سايم بيكو قرمان دقي يوم آل مهيك هيكا سادقه كون دنيا سقا كسبي فلقفقاي معنى تلاجمو إيقا قمان قه قرآن نرغن بروان قدبو فكما إسا كيسا مالتو برقه حجاب معسيات تجدو نبئ مالتو يقرأ مركاني ينبوه أسو تفكر مئاسا أرقنا ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا. كوني عاد رب دنيا رنوكاي كيسان قبتين بك ما هنغي نمني سكرأ رب من حاسي موتي دچي سمي كأرشي قلته نميچي إكلاسان ونرى قرأ قبه تكا من دا كدني لكاي مي مال جتا قيان كجود قرأ رب متو بكا هرق سغي اتسي جمجسو دبركي نگهين عالم من إلهي موغا كيسان كاي
isa si barsiisa waan qur'aanni ta'e ni gaabbitaa irraa fuddoon siin gahe nullee isaan irraa waan nutti faca'e siin gahuudha malee maddi achi bahe laga guddaa dhiifnee calcalli barbaanna walaa tuhammilna man laa yakhaafuka walaa yarhamuna amma mee ilaahii kenna waa kadhannaa ni argaa ni beekaa itti hasaafannaan yaa rabbi waan hundaaf simatti iyyannaa nu eega si beeyne sirraa waa duroobna waytanuu bal'iftes galata kee beeynaa waytanuu dhiphistes sabrii sitti goona nutti ifee jira maddi jiruu teennaa waan irraa nu uumtes deebine yaadanna bilaashaaf nun uumne waan nu uumteef beeynaa ammas bakka deemnus ni beeyna ni eeyna ba'aa sharri cufaa sima lafa kenna rakkoo kennan beeyta sima gayaan kenna mokkortiif hikmaa keetiif malee ni beeyna nu miidhuuf ni jibbuu miti ni argina rahmaan sitti yannee nasaridiin kana walaa tuhammilna man laa yarhamuna على دين الإسلام يا ربي فانصرنا على دين الإسلام يا ربي فانصرنا ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا ربي سكدن سمتير كني نمني ستيركتي ركتي نفني ويتو يوچين كم فرماتا نمني ومن يتق الله جچوت امني والله يسو صدا خالق ملكوني ركو غندلچيتي هيكو ارغني ربي رافقاني ربي تهاجبنا ولا تحملنا من لا يرحمنا والله ركون دنيا آخران حكمو حق صدر ربي كوني بربادمو دلي غردور رايوتي فمنمو حقوان دراني الرخيرين ادامو يوسن صدر ربي لبهن دبمو يوان إيمانا ما تردي فمو يادنا أمس إيمان أرقمو حق في المنزنا كوني مشمو مع سيالا لوداف ولي قلينمو النبي لالو جامي إجكمو ثمي قداته أسو رسولمو يا إبليس جدن كأني دربمو كانت جبابنا إجي كيسا جامو كنا فرقا جرا إيمان توتمو فويل للقاسية قلوبهم قلبي سلا قينان ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا قرين هنتو فتان كان دبتو هم لافتو سها دبين سانقلتو بروان لافتو مي قلبي دكوستو والله فياك ما دبوت الرلافتو فيان قاما روحي أجيسو مرتو يوكاسي فيدي رتو صبرتو تنيو دوت اللي سجلا هنفتو برسي هنفو إبدان قبتون أرتين بيسيسو قلبين سلا قوينان ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا قلبين تين كنو معسيان قوتمي معسياتو قوتي قدادمي يو رحمة ربي تين الرابنمي ملي فلن قبو كوني ددبمي سياسة يودات لنين هدمي ربي كمالي إنتهي كمي لا تعمل أبصار جيشو كريمي إجا قباتي مي تكيسات تجامي نياتو دقو دبتو كنه اللالمي حقرو هنجرتو كنيسا ديفمي قرآن كلايكو تبددمي والله إنغا بتا أني ستمي اتمنو ددو ست رفتا غنا ولا تهمنا من لا يخافك ولا يرحمنا يرون تكنولوجي سلا ججيرمي جروان دراني ركنو فو يفمي سنكي سماسيا نتقدي فمي ميشان بدي كالي سكنو
ni tolfame yoo silaa qaruuteen khayrii fayyadame inni maraan diduun biraa didame bagaayaan addunyaa irratti beekame meeshaan bareeffame nutti gaddifame intalti keessaa duubni isii mulqame gurbaan rabbii guddaa biratti jibbame kaybiddi jahannam kanaaf oomishame fardaa harree fi miisiyaa galuu kumme gagabbisaa jira qotilee jahannam walaa tuhammilna man laa yarhamuna ala diini الإسلام يا ربي فانصرنا على دين الإسلام يا ربي فانصرنا ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا كان مناقب نمو يقلفته إركته لا لا تسون كتلفته فراش افتراسي تسرفته فدوشي لا لا يوفد إركته والراحة دنيا تسرفته شراب gaggaariitti qopheeffate ijaan badii laala badiitti gammade dhibeen faaqummaa toonnee qabate qaamaaf ijaa gurraa kana booharfate dasii jiruu dunyaa wal biraan gahate cufa warra isaa rarate mirqaanaa walaa tuhammilnaa man laa yarhamunaa cufa warra isaa rarate mirqaanaa ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا يوم كان بران واكرا يادته غاف براك مروان تلفته سري سادي سے تبرا يابته قوتو فتادي سے كبرا افته منكز جرو سندي سے رافعته بيه کے سجي سے بيه برافته من افادي سے ردكنفته إفان سلا إفوف كأني قبته ربي تبال إبنان دنيا جالته أفما دقمنا سهوان دقته أسو سهين كنو والقه سلبنان ولا تهمنا من لا يخافك ولا يرحمنا يا أمة إسلاما كيستو شبابني سر بك سجال يجو مئني نياجي سوى والله دبينك نكوني سبكو لميكو تكون لفيني كون المان آدمي تكون أباني مرتو بفمران نيا شفتني الدنيا آخران ما ميدموني أمس بحري بدي دمو كنكوني ميك بحر ستينيا تقرطميني إني تري لبين وفي بوبيني كنو يومن كيستو قلبيني بان الدعدان الركا يمناني سببا نمالي توسواني كوني حقيقة رب ما نافدا قلبيني ميا والغافنو مالي لكم كنا ولا تؤملنا من لا يرحمنا هم يدو يد قلبي نماتني ربي ما نولالي غافتا قريني لقد كاجر وارغانجر إني أدو ربين كبوغ يا في الكني كل فوچورو ملي هنجر ذكريني إجام بدلالو هنجرو سلاني أما بكا غري أونيو مسجني مالتو اتدما ديسي تلبجيني كما سيا موبايل قوتتني بعد يا مقالا والقهي بديني بأمازياتي ففتي باداني ميرا كمال كبا ألفات سلاني وانو مفدي نولو لربيني ميغلالي دبي كنن تفتني دبينا هو بدا من التنارنا ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا كيسيني دام يود اللالنا ميدا قد فداد مهون جرفانا مقرتيف إلى إنجرا أنجسنا كلا جربوتي كنو مبونا وانو طلباي انفدن غركنا وان دنيا آخرا نكسار سنوغنا نجلا فقاتا نسنبرتنا كواسما فيلمي جميلان أمانا
الربا معنا عرفني يوم دمينا ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا الربا معنا عرفني يوم دمينا ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا أمس أرب جلت فارجنا كنن دنيا برته والجنان علمي غرغرا نتي قبسنا مكا إسلاماتي غرين نشونان مقام مال سر مرتسان جلنا ربي مال هجما قرا چافدي منا كناف ولي قلت دوغ ربين كنا بلبلتي تما جرتي كنو فتنان كنن ندما سكنو المانتنا ميو وابرت بكيا نجنا كان لالا ملا هنجر قوانا يوم بني لالا ما برمسا قرآنا الكني في قيان لالا شيطانا كان مفكاتو مكان ساقانا قرآن جهنمي قياما شكنا ولا تؤمنا من لا يرحمنا أمس قفو نسري داوان تهنتي كيسما تطوينا كواد مامتي كنو في والفنا يساقين نتي سنغانو في والقطو لغنقطو متي تين قبصون في والكيس ديبتي رب منو قودي مالتا نمينتي يوكا من كيسا كاكي نبدي والرافي أجولي والفتا منتي manni keenya hedduun gubataa bulaati ganama darganii daraallee lafatti ibidda barbadaa hin garree wal gumnaa walaa tu'ammilnaa man laa yakhaafuka walaa yarhamunaa gaaf qaammanaa wal yaafne barwaa jiratti asumaa wal harree wal finnaa jiratti mirgi keessan qixxee jechuun qaraati martinuu walqixaa dhiirsaa fi dubartii kun barraa'ee jira jarrillee maal gooti mirga kee mormadhu si moggaa jirraati kana dhagaya taa'essaa mana teetti sababa arginaan fiigdee mana baate gaaf qaammanni onee ujoolleen facaati morkaan diddiigamtee jiruun isaaniiti gaaf kaan oddoo guutee suuraa muslimaatiin kanaaf quwwaan kennaa gabbu'ee lafatti rabbiin waa tolchuu keessaa duuba kennaa walaa tu'ammilnaa man laa yarhamunaa barsiin jechuu miti achi hin dhaqinaa namuu eessa dhaqaa miti waa rakkannaan homati ko maaliif achite wal gennaa ollaa kenna jira beekaa meeqa qabna alimaaf aaqila dhiifne biraa deemna hagachi wal gennu sila waa furmina osoo rabbi sodaanne achi wal genna homatuun jira qalbiitti dhoyfanna sila rakkoo kenna alim mangaafanna waan rasuulli dhaaman sakraa du'aa seenna خيرتي في قرصا دبرتي مدينة ولا تؤملنا من لا يرحمنا كنو أنجار قنا ميلان ردمنا مرتو دبرتي دا لك هاتتنا أرمنا كمنا جنة اسمينا ربي هنجرجرو اتي رفنا قنا isiin ilma dhaltee gara deemtu dhabnaan kamiidhutu jira haalitti mijjooynaan jiruu jijjiiratu gariin biyyaa deemnaan abbaa haadha taatee rakkatteen argina ittiin deebi'uu jiru aanjeffannaan ka oduun qabnetu jira faadha geenna kanaaf nurra kaa'e rabbiin ba'aa kana nama wal fageessee wasanaa wal baafna kanaaf nurra kaa'e rabbiin ba'aa kana namni wal fageessee wasanaa wal baafnaan gara maraan rakkoo tahee haalli kennaa walaa tuhammilnaa man laa yakhaafuka walaa yarhamnaa
على دين الإسلام يا ربي فانصرنا، على دين الإسلام يا ربي فانصرنا، ولا تؤمنا من لا يخافك ولا يرحمنا. isiilleen jirti tarabbii wallolte ta abbaa warra sii gufuu itti taate ta afaan ibiddaa wayta maraa gubdee ta sabrii hin qabne xiqqoo yoo rakkatte meeqa taymattee biyyaa isa ariitee mana sii ka dunyaa akiraa onsite walumatti dhufta gaafa sammuun tantee akka oytee koytuu aduun gakkaloyte ni jirti ammallee tagaa hila buuftee nikaaha shari'aa qabattee heerumte amaanaa mataasii gubbaatti baadhattee nikaahuma malee kabiraatti heerumte lakkaameen martuu ilaahi sodaannaa ولا تؤمنا من لا يخافك ولا يرحمنا. هذا ومن موسى أسركم كنا يوكا لفتاكو تكار والفنا أولادا والفن إرهما والكنا أسمدان دلي مرتوي والبوفنا جري كلا هيرك عبدالر والكنان والهنجي فجودا مقبو دنگلافنا روبا جامان كنو دنياني دلينا قرى أدون جنو دكا مكبونا إيقس دنيا مركان بان مالقونا جني واني فاني جرب رانكينا وانيون الركاء دمسا والددمنا ولا تؤمنا من لا يخافك ولا يرحمنا. أما استيتا ويتكون الربونا نمتو والإبام بمالكمنا هقسوا والأركاب سوف تتافنا يوكا غراجلا كجبا والبوفنا يو أنقرتين المنامامينا تايتا بربوف خالقا والأمنا سنموان قدا قولي كنام بونا مسكين إلالو إني نترفنان كدنيا قبلونا فانا ديمنا كنا ولي قلي سبوچفنا غرسا جلفني اتمرتسنا والقيما شرسا سلوا يادنا أكنا هجتا نصري ربي أينا ولا تحملنا ما الله يخافك ولا يرحمنا. أما سركون كنا دبو دبرمسا ولا لمتو يوالتي نبوسا نمني سموني سا قدت بكمسا بكا وكايتو قبدي سموني سا haga tokko si yaalaa si amansiisa waan silaa fagaatu dafee as kaleessa karaa nagayaatiin dubbii qabbaneessa qulfii rakkoonii kuu qaba sammuu keessa yookaan namumatu waliin nama buusa kan nama fakkaatu shayxaanuma keessaan badaa namaa laalaa ufin balleessinaa. ولا تؤمنا ما لا يخافك ولا يرحمنا. أما سوا ولا لولد دمي دانسا نما أكاكيتي جلسي قبرمسا يوكا سيبو سمو قهو دبتسا أغم بيكان دبي برمسا إداسا كنو نما سنجين نسيف أچيسا وفي يرتولي كبيرا قبسا فوني سانيا تودام نمو ملباسا كدوفو مرتنو ولما إرقسا برمسي لچنو كنا برباچسا نما إجلما تهو تبهسا والله لنميد والله ياچسا والله ياچسا برو برباچسا كنو والله لما فولي قدمانا ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا. هوين كون مكين ربي إنو دميسي برتو برسيسو قواتو نوكاسي كنو أرقا جرا غرمالي كاسي كجبو ولمو وانيوتي نوكاسي
Kamba guddisa beekaa ufii dhaamsee martuu hambee kurraa osoo wal barsiisee osoo baratee martuu boona dhiisee xiqqaallee guddisee guddaa wal kakaasee seenaa ni dhageenna warra wal guddisee waan gaarii arginaan ufii wal barsiisee dunyaa waliin dhiifne ilmi walii dhiisee dunyaan dhuftee dhumti ilmi wal dhaalchisee haga qiyaamaattu kamaddutu kana ولا تهملنا ما الله يرحمنا دبتنا عندما ما دبو ركون كنا باي هادي سامبو ميتكو غباب سيتي رسيبه سينا علماء قبري تهتاو كيد لما كنا فسما هوريو ربي تمرتي سجرو راببو هنگر علماء كبجمه تاو baadiyyaaf gariinsa magaalaatti ka'u dirri lafan geenne maratanii taa'u kuwaa barsiisuudhaaf kun da'awaa bobba'uun kawaytuu beelumaan garaachi bobahu beelti har'aa umaamii tabaruu haa bahu har'a miidhamnullee bor qabbaneeffannaa ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا عالم من تنسون كدران دبرني سينان جران قلمو إن قلمي نماتني ربي برتي وان قدا قلمي سني وانما بوچي سايدو دبرسني ibiddu madiimaa harkaan qabatanii akka irraa baay'ee miixiqqoo dagurmuuni waraabessi diinaa baay'atee marsanii afaan itti banee bakka hundaa zaalimni maraanuu hindidan gadi dhiisuu diinii haga hiddi shirkii buqqa'uu hundeeni meeqatuu hidhamee tumame azzabanii hin ajjeesan jiruu itti hadheessanii jedhan diimmiidhamaa jiru maal jiraannaa ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا يا نما يرو لافتايتا أرغتني إسلام تاتو ليك بدا تاتني أمة علماء إيقادا لغاني كهفولن كري عالمتو إناني gubbaa kana jira kalaluuf isaanii laafinna hin laalin sama'ii ayleeni duyduma siqutoo soo hin argini adduniyaan guutuun sirraa hin baasanii حديث القدس وان جد ربيني نمشي والله جالله كياني نمسني اللولو بيس سيراني ربين هندندتو تاين قومني دنيا رتو بلاغنا كياماني تاين سلبتا ستي همياني سنيتو سيتا فونجرا هنياتنا ولا تهملنا ما لا يخافك ولا يرحمنا على دين الإسلام يا ربي فانصرنا على دين الإسلام يا ربي فانصرنا ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا ميك الصوبة وانت يا علماء نكت الرائفة علمائي دما إسبالتي أنبياء بافتي بر علماء كأسون جلتين قهو جنتما بدير رابي دانك السابر علماء روحي ولي بل سران مواما بدير رابي دانك السابر علماء روحي ولي بل سران مواما دنيا ولي فودو إراد ورغنما أرى ولي رقو مسنان حراما جنات إسا جدام فكتا حراما كنو أرابرو لكو سابقما درگگس فودو انتلتي هيرما ولي هيرم سيسو ولله فيتما مسلم جچونو دران قوما الربا في حركان نمراتي فما مرقي سايقمنا نيقتنما مرقي ساتو قمنا بكي تدما أما سلما إنسي قرسمي سوما دلقات جدان تاؤن نرقما
waan gaggaarii akkanaattu irraa eegama deebisanii ijaaran hawaasa diigama bu'uura misoomaa madda jiru teenna walaa tuhammilna man laa yakhaafuka walaa yarhamna mee namni akkanaa maaliif arrabsama maaliif ashabbaarii maqaa moggaafama maaliif kun hidhamee tumamee jeefama kun qabeenya sarraa biyya ari'ama yoo narraa dhageette kana nasiima xilaata jaraattu lafa guutee amma hattuu fi kijibduu kamiif kamsi hima kanatu jijjiiree seenaa jaraa hima ummata bareedaa seenaan isaa cimaa ittisa rakkinnaa balaa dachiisama yoo balaan gabbu'ee dhibee roobaa caamaa maasifama kennaa yoo nu lole rahmaa nu kadhaa jennaanii taane halaakuma kadhatanii argatan kuni waan beekama nama sababaasaa jirruun xilaatomnaa ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا اتسيد بيد بينا هبتا اسلام فكاتي جرا فكفتان منافق جدن ربين دبتا غبار فكاتي جبا مؤمن توتا مزبزبين جدن جدو لمن كاتا ارمون تولوا اللي جدان اكاتا كانت ومن طالما هو لفدا أمتنا قيا والمقاجرات ولين نقادتها ولين كقطة جروا الدنيا ولين كوفة كان قرآن بيان سيدبتا سورة ممتينة قرئين أرقتا عالم قافدو أكا تاجرنا ولا تؤمنا من لا يخافك ولا يرحمنا هاتوا إن كمنو هردفوا أمنتا بريدا كنو هركا قبدا إفال كني في قيالي إفسة أنيتي دامنا كبيرا هويتا غنا مجركا في يهودا هردفتا أصون تطلي جرو يؤسيادا وركي لفبوني بيه لفاقنا ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا وانا نتوتك دبيك نكنا فيتو يملا لبي ورانا نسري نركبت فيني هوينا كرا قرر كرا جرسنا ميكو تات ربي تنتي دچانا توباتي دبني حركتي كننا خوتاني قبنا دربي كنا هياد مسلان وركا جتنا كن دبي ربيتي واتوكو شكنا ولا تؤمنا من لا يخافك ولا يرحمنا akka islaamni dhugaa ka walii eeggatu siiraa wahii seenee dubbii siyaa fixu salafatarra waan tajaajibdu saabit ibnu nuumaan seenaa yoo dubbatu osoo inni deemuu gaaf tokko imaltu hoyta beelaan garaa achiisa bobeettu appili moo'ii arge yoo millatu ka isiin dhallawaa nama keessa jirtu akka beelti irraa xiqqoo goddeebitu walakkaarraa nyaatee sodaatee hixatu bishaan irra dhugee ka moggaasaa jirtu amma gaabbii seenee yoo qabbaneeffatu beela aakiraadhaan seenee yaadatu beela boru daqquumiin nama nyaachiftu dhugaan nadaama'ee akka godhu rabnaan ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا على دين الإسلام يا ربي انصرنا ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا أما مرتفته هنقلوا بيتي حقا أبا أرجي كردوتي يا فتي سوكي أرجي أبا أدوتي نمي چانغا فتي ماليا جانتي jedhem beelti wayi namacheessiteeti hakatante nyaadde orruute seeneti gara deemu dhiise ammasi soqeetiin idina haa gootuuf rakkoo koo garteeti
itti dhagame abbaa qabeenyaati nama akkam nuuf fide ilaahii naqaate yooswaa murteeffatee isa ajaa'ibnaan ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا جد سينا يموما أكنتي أقعتي شرطيك ينا قلتتي ثابت هم جد مال شرطين كيتي جد مجيوكو نرافو تأتي أفاني جاقر مراهن قبدوتي سنسي رمسيسا ولي ركدتي يو سنسي هيما شرطيك يقولون ولا تهملنا من لا يخافك ولا يرحمنا ثابت من نعمان سنة تفكروا سلا يوم فودي ممال قدقروا ابتلاء تدبي غرغروا أكم التردى ممالو ممالو إيقاسي فلت دبي مراتروا ملا جهنم سنن دقور ربرو حق فيت تاتو تدنيا جرو bal'attus dhiphattus amma keessaa taruu yoo danda'e baadhe ba'aa kana garuu mindaa rabbiin bira argachuun hin oolu hayyee jedhee bira adeemee beellamannaan walaa tuhammilnaa man laa yakhaafuka walaa yarhamnaa gaaf kaanii nu dhufee oo beellamni ga'ee ufii fuudhaaf deemaa ufii ka yaadda'e akka godhu dhabee narka wallahi isetti qajeele rabbu marraqaahe inna lillahi wa inna ilayhi raaji'uun jecha bira gahe jaalachuun dirqama waan rabbirraa tahe ol kaatee dhaabattee onni biraan bahe salaama gaafattee gurraan ni dhagahe laallaa nuuraliini homa argese keessaa duubaan ajaa'ibumatti faa'ee guutuu hirruun qabdu homa hirruu tahe kunoo sirraa dhabee maraasi walgennaan walaa tuhammilnaa man laa yakhaafuka walaa yarhamnaa jetteen abboon kiyya dhugama haasee ijjitiyyan garree waan ajnabii tahe takkaatuu hin beeku haraama dhaga'ee haasa'ee hin beeku ammaasi haa tahe akkanan natiisee rabba siin naga'ee waanan godhee miti kun rabbirraa ta'e ima qaba rabbiin nama tolchee faayee bootaaf gadaa jaraa filee keessa kaa'e osoo hin najisiin halaalaa wal ga'e turii takka malee jannatatti yaa'e osoo yoos nu uumee waan na hawwite jaraa waliin jiraadhe osoo biyyee ta'e silaa jaraa waliin qiyaamaa kaafamnaa walaa tuhammilna man laa yakhaafuka walaa yarhamna صلوات أبونا من نبي الرتي صلوات الله والسلام على نبي الرحمة نبي بريدا جالا أمتاتي كيفان إرانو هفي دنيا الرتي كقلبين چبودان قلو فمدت مرتي الدورا بريتي دكانتي شركتي والعفو ربي مقام محمودي أكم ور إبراهيم تلقوا لئتي hortee isaanii waliin dunyaa akhiratti ammallee agahu sahaaba nabiiti warra humna ta'eef eeguma rabbiiti hordoftoota isaa hagaarraatitti meenu dabaluu nullee jarumatti akka garee rasuul taanuu qiyaamatti ammas nu atiisuu diinaa kanarratti wal jajjabeessinee wal qabannee irratti obbolummaa jaarree wal jaalalarratti akka fayyadamnu gaaddisaa arshiitti har'ana salamnee borullee milkooynaa ولا تؤملنا من لا يخافك ولا يرحمنا على دين الإسلام يا ربي فانصرنا على دين الإسلام يا ربي فانصرنا على دين الإسلام يا ربي فانصرنا ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا ولا تحملنا من لا يخافك ولا يرحمنا